حراي ودو حوحات انتايلكم مسي مانم سب كي زاربني وي بزعبا أنا زقبر نجر منم عينة دمسي كوتس يقولون بفلاي أفتكر زقبر بفلاي دما مالتيو نتي إن جبروك على سي أتبل انتس عمسيسة انتس قمسيسة انتس دفتيتة انتس بأجرم بركي خانو صودا بزي قدس كمزيلو حدث انت تزاريبو بتعب عزيز قرم حقي وطيزو له مالتيو اتقوداي لو ما عندهم مسرقهمو بقى تسفى هتقوبصيهم المالت هتقوبصيهم سلازي حدث انتاي عينت ناي ديمقراطيا تحازا انت عينت ناي مزراب مسل كله يخل نزبل نبز حجي يلن مالتيو حجي بدرافتي يزو له برقص اندحر دقا مالتيو نا وسان انت تمحلاليفو انتاي كون كم زغل كلنا كنزاراربو لينا شعو كساب شعو جن لو ما عند انت امام حلاليفهم زبل افتنا لو ما عند قداي كنقركم ايه مالت ندرافت قريبو زلو زبل زقرم حق سلا زلو مالتي بزحات سبات قلقليهم بستفرالي من قدر يقوم ولو صبوق زرعي ولو بحماق زرعي ولو ايناي قدقات اللو ويلوم ايناي كحماق نقر اللو ويلوم كم زي تزاربو كنقركم ايه مالتي قطر بيلنا ناي نبع القرمي عندهم مساعتهم تتحيزو قرمي عندهم استزاربو زربالو كالي قدم حجي زتجوي حدا اب تግራይ ካሜራማን ፊልሞን ዝበሃል ነይሩ ምጭዋይ ካሜራማን ፊልሞን ናበ የበለ ካሜራማን ፊልሞን እንታይ ገጢምዎ ኣብ ምንታይ ከ ዓለበ ዝብል ነገር ከ ማለት እዩ ትጉዳይ እዚ አጽብቅና ለማዓንቲ ክንሪኤና ምክንያቱ ዝኾነ ምስ ተተሓዘ ዘረባ ዝተዛረበ ሰብ ስለዘሎ እዩ ማለት እዩ ነዚ ጉዳይ ናይ ለማዓንቲ ሕግዝ ወልኩም ግን ብዙሓት ሰባት ገለገሊኦም ማለት እዩ ግብረ መልሲ ሂቦም ኣለው ክሳብ መወዳእታ እንዳኸርኩም ስኻትኩም ሳይንት ጸኒሑም ክትሰምዑ ኢኹም زي قرم كتب لي أخو مالتي كاب شعبي هذه أتماهرنا أسكن هذا الشانل زي حدش تخوينكم سابسكرايب بمقبار نز الشانل جمروا مالتيو ويل إن حرد نبارات كينكم دما هنات أي رئيته بمحب جمروا كلكم يزيد اللي مالتيو سو ناتنا ميديا واي تو إل فلتاتي حتى ركالو تراليخا مدب كأغرب زبل رئيته هيون الله مالتيو تقبلي الله فلتات انتحرد هذا حاطر نخوين اوف كورس كنبب كدالو كم زلنيو اتحبريتا زريئن مالتيو ماتيوس لاف لايك غيرو لنز channel نغوسه غبرسلاسي شدن برتع دلايكا تزارب انا بوغني علم لخ تحساسبا كنحسب انا كبلكا برتعز كبلكا زدلي كبل غليص ليلو مالتيو دانيال توكو انتاي ملكتكا بزعبا ايرتراويان نفات حامين من نقوتي زبل رئيتو الله مالتي بتماساسال دانيال تعيشو مين يرجن نحما تطيم قال لي غني لان رئيتها صقايه تحدثه شدن يا ردا لج زبلونا الله مالتي ثانك يو صقايه مالتي اجوخا يتستماسل شدن تسفا ميكائيل هايله ذهبن رئيتي مالتي اي ماسلني ويكا ايستماسلكون اكواد احغيسكم نيكم سبسكرايب زغبركم بملؤكم لايك غيركم الله مالتي نز channel بتعمي قبر ملس مالت كمزي إيو مالتيو سنسيتيف أيكونكم سنسيبل يخم مالت سمعت هالكم جن سمعت هاويانا يكونكم بأقوى تردي يخم يخم مالتيو كبرتي هذا اللي أني لك بلوكم يزيد لي let's go نحن لو معنا فيديو كنسجرينا قرم أنا لو معنا فيديو كان نري إعلان بقرماي عندهم هنا خنجمر مالتيو من تحوابيرو انتاي قطيمو نيرو زبل نجر لو معنتي استزاربو يو بينا كنجمر فتينه كوي مولو لي تخوفي لحاديره تبيوتز نبرك علي فتينه سلسته دحر ساعات مصا بزقات امين نخولهم بحلاف نتاو منقدي عقب زبلوا من صحيفهم صقطس غبرلو من يقني الله سالهم كاني كابس كل زبلنيات علي سلازي تعويته كم زبول خاتم كتبوا خاطرحو كتغاغا شفت كتبل مو ما منشونات زودق كاو غوتو خا ففاسم حيزم كخرتو مخازمطو اندي وديته في اسكي عركاي زقو حراي مالت نغرمي عندهم زحجزكم يقن لي ግን ብዙሕ ነገር تعب ኮይነን ነይሩ ገሊኡ ከውርድ ገሊኡ ከድይብ በዚሕን ነይሩ ይዝብል ማለት እዚ ኮፒራይት ማች ቱል ኣብ ዩቲዩብ ዘሎሲ ገሊኡ ንዑ እንዳውረድኮ ነይረነት ቪዲዮታት ማለት ዩ ቴክ ዳውን ሪሙቫል ሪኩዌስት ወይ ከዓ ንخورድ ይገብር ነይረ ገለገሊኦም ከ ኣብተ ማሳሳሊ አፕሎድ ይገብሩ ነይሮም ተጨንቀ ነይረ ተኾነ ግን ዝሐገዝኩም ይብል ታ መወዳእታ ዝተዛረብ ከያ ዘረባ እንተ ትገድፋ ከ ሞር ጽብቕት ምኾነት ምክንያቱ ሰባት ሓደ ጊዜ እንታይ ያለና ሙሲልካ
أجوز أبيلنا مزرابسي أين قدفن اتنزاربو زلنا قال نتاعيو نسخة من إسعخا كتسرح على كايلنا أمينة كم بوغاني حجي كومو كجبراي نبرون إلى مساحة حق زل خجن انتقونا توم من حوارو أنا نخود جلزبل جن اتناي دخوم زخونة منفسنا زنقرنا ويكا كوم نخود جلز جبر سب يلن مالتين تكون كجن مور أبتسرحان أبتوسيد كانت تتكر كوم إلهم سلز مخور نسمعتي تمالي كوم الزارب زلخ أشي في لاري كاميرامان نشعبي حليفهم هو مي بالز جنرال يزاربو زلو مالتي عم ميدياس كنسمعيهم فيلمان كاميرامان نشعبي حليفكم هو فيلمان نشعبي حليفهم هو أنا يسرحهم وصلوا في دوكمنت ناي مسرت دوكمنت مساحة إذا له حوات وحيد كمساحة إسفلت كمرمر من حساسي ولا ما كانوا نقرأ نافلتهم بحيلي ديوم كنا وصلنا من عيلة مدوسدون تقارب ساعتين لها على جزيرة درزرهم تلقى نافلته بوليس نافلته ودورة نافلته كله كذا ودو فائدة ناس مراه وصل ناتعالكو صحاتو قاركو يوم كذا سمرا ينفر إذن كله سمرا كندي تجارو أفتني سمرا أسريت كم ذا ليش فلسطين قاضي ناتجوي نتوصل. أو جزينا جت هذا صورة دم حدار توصلت فلت اللوية. والله مرداتها اللوكان. يلني. قرم سلازي كم سمعهم من حرد أخوينو حليفهم استوهبوا أكلات تجري كوينهم تولد تجارو كوينهم جند ما تم حلاليفهم توهيبهم مالت ود بتدليميا مالت فقيدة أتباهيلوس كيدهم amazing فقيدة أتباهيلهم of course تزيد فكت تعاتقهم تواقوا أي مرانهم بأكار رئيهم تمال الحجاب السودان رئيهم بتماسا رئي اللخو مالتيو إزي حاوزي خا مالتيو أبزي آتيو انتي تبهله علم لموت أفيو إذا كاميرا مان مالتيو منم أبزي آتيو أي تبهلن كابتوم زرعنا يومكا بأكل بتري قطع تقايمهم مالتيو حجي من الوقت قبل عليهم حدش حقون وطيو كصدق أي فلتن تقايمهم زاتو كم بعل لفعتي برهانه قبر قرقسكا قطع ندا تقاوموا قطع زاتوتهم كالو حجي تحدش حقنا لهم معنتي مقصلتا نايتهم زيهم زبولو تمكروتات شعبيه مالتي تمكروتات شعبيه حدش حق وصي الله تግራይ ማለት بمنبيل اوصياتو تحقي مالتيو ودب حوحت اتي زنبره منغستي مسوردتون مساليتون بعلا ناي بعلا منغس مشومت كمزي زامسله ترايو زي يفلط ديكتاتورياوي سرعات كمرحو الحقي مستحقه منغستي ناي فيدرال ايرخبن نبيني مالتي نبينو هاجر انت خوينا تግራይ ምናልባት አብኡ ትሕጊ ክጸድቕ እንድሕር ኮይና ይርአን በመሰረት ሕገ መንግስቲ ኣማሓሽና ዘውፃና አንቀጽ ይዝብል ድራፍቲ ይኹም ኢሎም ወጽኦም ዘሎ ማለት እዩ ብዙሓት ሰባት እዮም ኮት ጌርና ክንዛረበሉ ምክንያቱ ንባዕላው ኣብቲ ቅጽዓ ተቐሚጥዎ ዘሎ ኣሜዚንግ እዩ ንስኻትኩም እዝንኹም ሽጉር ክብል ወይ ከዓ ክትድንጽኡ ኢኹም ሽዑ ምስራእኹም ወይና ክንዛረበሉ ማለት እዩ በቲ ጉዳይ እዚ ስለዚ ታነገር ታይና ኾነት ተኸደላ ማለት እዩ እናጸበበት ያ ተኸደላ ክንሰምዓይና ኸ ንሕና ኤርትራዊ ጽምዶ ዝቅበለሎ ፊር ኤርትራዊ ጽምዶ ተቀበሎ ስኻ ጽምዶ ማለት ንዓይት አልደርም ህዝብ ጽምዶ انت طرحتك تقبله انا تقبله حزب يقبله تقبله انا يقبلني انا ايرتراويتي بير ايرتراويتي انا كم قربتي كتموتهم تخيل امبر ترديخني بصمدو بعين صمدو كريا ما يكرني يعني مو صمدو سي مالت كوتاري كم حوارتا متنقاي نسوم حوار سخن تقراين بينكم حوارتكم هايمانوت تقرينيا قوقا قال زخلي طرح كليو نعم دم تقاسيسنا ابغي زملس زخونه سب ينبر نيرو بحقي خيد نيرو دخيدو طميدو بعلفلت ابغي ملس زيناو سب ينبر نيرو ابغي ابو حمد كريستيان يطفعلو ابز زنبره كوينات تግራይ ስለ ትግራይ ኮን እንጸልይዎ ስለ ክሪስቲያን ሙኻኒ ስለ ክሪስቲያን ሙኻንም ጥራይም ኩዋጉ ተጋሪ ይዋጉ ከዓጹ ቦታ ከዓጹ ተጋሪ ያጹ ክነቅሑ ተጋሪ ነቅሑ ስረ ከዓጥቁ ብሬን ክሑሱ ዘመልክ ዓለም ተጋሪዮም نحنا كلب بمنا خلنا تجرينا صنيتهم نيرم
نحن كينا بمنا خلينا بلكالو تغارو صنيتم نيرو حراي صبغي مالت كملك علم نسوم تتعاطوا ملك علم كصبقوا نسوم تتعاطوا يصبقوا انت تزاربوا نسوم تتزاربوا يصبقوا زبليو تنصبق مصبقنا صبقوا ግን ኣብ ሕማቅ ምጽባቅናስ ኣይግድን የዝብል ኣነ ማለት ያ ሕማቅ ክብለካ ከለኹሲ ሕማቅ ማለተይ ኣብ ውግ እንተጸብቅና እንታይ መልክዕ ኣለዎ ኣብ ሞት ኢና ጸቢቅና ዘለና ብኻሊእ ባህላ ግን እታ ትብላ ዘለኻ ሕጂኸ ነቂኻ ደኻ ብሓቂ ከም ትግርኛ ነቂኻ ዶ ብስሩ ርግጸኛ ኮይነ ክዛረብሲ ተረዲእካ ድዩ ከምታ ኣነ ተረዲእኒ ዘሎ ወይ ከምታ ኣነ ዘይተረድኣኒ نسخة تردي كأنا دي زي تردي أن خوينو حجونا زي نقحنا زلنا حجونا ينقحنا نحنا dispersed نخونا لنا نبتنا لنا كمهزبتات موركا بخلتن بسلستن قص مالتي بخلتن بسلستن قص 4 جزي 5 جزي نخنهرم بوزحات كيدتات يخيدلو 5 بسلسته ب5 قص مالتي even تسديدك هتنبر نخيت خيل تتسديدك اون نخيت نبر مالتيو تالي خاب عدون نخيت نبر تنير كاون نخيت زارب تتزارب كادما كتأثر ويك أخذ قتل كساب مقتل تزبل حق له عزيز قرم مالتي عزيز قرم فولي مالتي دعر حجي اتحلاف النت زوسده اتي يقبأني إزبالت راح يكزارب أي يقبأنني لحلاف النت زي وسد أكال أوف كورس أي زاربن تزفرحه تجاجون نحر كوينو ويك أنت حيزومو أبوش تقوم من دحر الله خوينو وي أبتارجت زقته واي كزاربني أتي زدفرة ولا نتأثر ولا نموت وزته زبلغا كزاربيو لا تزاربك قصلي مالتي زي خا هاي مال الترجمة مسيلكم بزتخا على متن صلاتي خنا بزح صعر نقبر لنا كم بالين عايز ردا نزلو مالتي كوم من دحر كوينو إس أوكي كم حجني نوبلك أنا ما عتمنا تبتخ تقراوي موت يلن አንድ የህወሓት ታጣቂ ለሱዳን ጦርነት የሚሰጠው አገልግሎት ስንት እንደሚከፈለው ሰምታችኋል? ሲሞትስ ስንት ይከፈለዋል? ሲቆስልስ? እስኪ ይሄንን መረጃ ላቀርብላችሁ። አንድ የትግራይ ታጣቂ በሱዳን ጦርነት ለሚሰጠው አገልግሎት በቀን $50 ይከፈለዋል። ቆስሎ ለሚመለስ $3000፣ ለሚሞት ደግሞ $6000 ክፍያ ይመደባል። ነገር ግን የገንዘብ ለቤተሰቦቻቸው መድረስ ሲገባው በፖለቲካ ደላሎች ኪስ ውስጥ እንደሚቀር ነው መረጃዎች ያመለከቱት። እዚ መረዳእታ እዚ ሕጂ ከም ትሰምዕዎ ዘለኹም ሓደ 6000 ክፈሎ እንተሞይቱ እዩ 50 ብመዓልቲ ዝኽፈሎ ማለት እዩ 50 بمعلتي بشغل دي خيدو مالت نخموت ندحر كيدنا بشغل يكون كيدو بشغل دي خيدو كم هاجر امبورت نغبرو نغر ديالنا خوين امبورت نخغبر دي خيدو ወይ ከምቶም ናይ ቻይና ኮንስትራክሽን ስራሕቲን ካልኦት ናይ ልምዓት ስራሕቲን ከይዱ ከቀላጥፍ ዲናብቱ ሱዳን ከይዱ አይፍለጥን ኦብቪየስሊ ርግጸኛ ኮይነ ከዛረቦ ዝኽእል ነገር ግን ተማለ ከም ዘቀረብኩልኩም ማለት እዩ ኣብ ሱዳን ዕጡቃት ወታደር ናትና ናይ ተጋሩ ከም ዘለዎ ግን አርኤኩም ማለት እዩ ሶ ታይም ዝውልና ዘሎ በኻሊ አባሃላ እትን ኣብ ትግራይ ዘሎ ናይ መኸተ ይዝብል ናይ መኸተ ነገር ዘተኣጓጉል ወይ ካኑ ዕንቅፋት ኮይኑ ዝርከብ ዝብል ሕግ እንዲዩ ንሰይ ኮነንት ተደሊ ዘሎ ቶም ከምዚ ዝበሉ ሸተኽ መተኽ ዝኾኑ ጉዳያት ንባዕሉ ኢንክሉድ ጌርካ ውሽጢ እንተ ተዛሪቦም ሰባት ፈሪሖምን ርዒዶምን ኣፎም ሒዞም ሕትም ክብሉ ክእል ኣለዎ ብዛዕባ እንታይ ጋዜጠኛታት ምንም ዓይነት ሓሳብ ከይገብሩ ማለት እዩ ምንም ዓይነት ሓሳብ ኣየድልን ጋዜጠኛታት ተዋሂሎም ኣለዉ ሶ እንታይ ዝብል እትሕጊ ክልተ ዓይነት ተቃውሞታት ክልተ ዓይነት ሓደ ዓይነት ድጋፍ ሒዙ መጽ የሎ ማለት እዩ ሓደ ዓይነት ድጋፍ እንታይ ዝብል ምናልባት እዚ ከምዚ ዓይነት ሕጊ ወጽኡ ኣብ ናይ ትግራይ ኣብ ትገብሮ መኸተ ጽኑዕን ቡርቱዕን ዝኾነ ዩኒፋይድ ዝኾነ ማለት ናብ ሓደ ገጽ ዝጠመተ ነገር ክህሉ ክገብር ይኽእል እዩ ይብል بخالي بهالاجن نتوم أوشتي زجبرو وانجلاتن أوشت زفتصمو جبناتن جن تحتات النت مئنتان كيهلون حتى مئنتان كيهلون نحنساب نحوارون بفرحن بأسرون بمقتلتن أو نخبل زجبريو يبل اتغلطي مالتي سو تطو كبل وديم نتمر سيزول حجي نتحجي الزارب زولو من اسينت نحجي زولو ولدو تطو كبل وديم بحق اليوم نتحجي إناكت جيروم ويك أنا بمالت كابت درافت سي نفتصامه كسغاغرو اب كيد ان نريو جن كمزي زاكل ايفن سي مقتل تخت بالكلها كو مقتل تقدفو من مختس تقاومو وزته غلغله
ማለት ክትዕጥቆ ከለኻሲ ሓደ ሰብ ክዕጥቕ ከሎስ ንምንታይ ዝዕጥቕ ዘለኹ ኢሉ ክዛረብ ክኽእል ኣለዎ ማለት እዩ ኢልካ ተዛሪብካስ መቕተልቲ እውን ክፍረደካ ይኽእል እዩ ማለት እዩ ኣብዚ ሓበሬታ ገለ ተመሓላሊፍካ እንታይ ተገይሩ ብከመይ ተገይሩ ከምዚ ኢሎም ይቆጽዕዎም ኣለዉ ከምዚ ገይሮም ይኣስርዎም ኣለዉ ኢልካ እንተመሓላሊፍካ ከዓ ከምኡ ብተመሳሳሊ ማለት እዩ ሶ ሊትራሊ ገሃነም ትበሃል ዓዲ ክንፈጥር ኢና ዝብል ኣካይዳ እዮም ሒዞም መፅኦም ዘለዉ ማለት እዩ ዝገርም እዩ ፍሉይ እዩ ክንሪኢ መደን ጅዋ ወታደራት ትሪእዎም ኣለኹም መደና ኣይትና ኣለና كوخة عمرنا يسيكا وانا نقلي لن ኣብዚ ሕዚ እዋን ትግራይ ዘላትሉ ኩነታት ብጣዕሚ ኣብ ዝኸፍእ ኩነታት እያ ዘላ ብኩሉ መዳይ ኣብ ትሕቲ ባዕዳዊ መግዛእቲ ሻዕብያ እኒኣ ክንብል ንኽእል ኢና ኣብ ትሕቲ ባዕዳዊ መግዛእቲ ኤርትራ ወዲቓ ክንብል ንኽእል ኢና ግርም ነዚ ጉዳይ እዚ ሓደ ርእይቶ ዝሃበ ሓውና ማለት ይሰልጠነ ግርማይ ህወሓት ዝበሃል ውድብ ግን ካብ ሻዕብያ ዝገደደ ጨቋኒ ዝገደደ ረጋፅ ውድብ ምዃኑ ረጋጊጹ ኣሎ ናይ መኸተ ሕጊ ብዝብል ምስግፋን መሰል ምዝራብን ዝተተሓዘ እስጋብ 25 ዓመት ዘቕፅዕ ሕጊ ኣርቂቑ ኣሎ ኤሪትሪያናይዜሽን ትግራይ ጽምዶ ዘይኮነ ሕጽቦ እዩ ኢልናኩም ብቐደሙ ዝብል ርእይቶ ቅድሚ 55 ሚኒት ማለት እዩ ፖስት ገይሩ ወይ ከዓ ለጢፉ ትኽክል ሕጽቦ እዩ እዚ ከምዚ ዝኣመሰለ ሕጽቦ እኳ ዳስ ርኢና ይንፈልጥን ብጣዕሚ ኣብ ዝሓፀረ እዋን ካብቲ ዝሓሸ ናይ ምዝራብ መሰል ካብ ዝሓሸ ናይ መጽሓፍ መሰል ካብ ዝሓሸ ሓሳብካ ናይ ምግላጽ መሰል ናብ ዜሮ ማለት ኤርትራ በኣንጻሩ 25 ዓመት ቀፂዓቶም ዳይ ቀፃዓቶም ኣይንፈልጥን ነቶም ዝተዛረቡ ማለት ብዘይ ፍርዲ ቀፂዓቶም 25 ዓመት እውን ኣይብልናታ ምክንያቱ ሕጊ ዝበሃል ነገር የብለን ናይ ትግራይ ግን ካብኡ ንታሕቲ ዜሮ እንተኾይኑ እቲ ናይ ኤርትራ ኔጌቲቭ 5 ወይ ከዓ ኔጌቲቭ 20 ዝኾነ ሕጊ እዩ ዝወፅእ ዘሎ ማለት እዩ ሶ ኩሉ ሰብ ኮፍ ኢሉ እንተተፀቢዎ ነቲ ሕጊ እዚ ኦፍ ኮርስ ኢዱ ናብ ካቴና እትዩ ባዕሊ ይእሰረላ ብሸንሸል ማለት እዩ ኮፍ ኢሉ ነቲ ሕጊ እዚ ተተፀቢዎ ማለት እዩ እቲ ሕጊ እንታይ እዩ ዝብሉ መሲልኩም ሕፅረ ቢልና ክንሪኢ ከለና እቲ ሕጊ ኣዝዩ ዝገርም ፍልይ ዝበለ ጉዳይ እንዲ ዘለዎ let me make it a little bit bigger ዓብይ ገይረ ምእንታን ከንበበልኩም ማለት እዩ ነጋሪት ጋዜጣ ብሄራዊ ክልላዊ መንግስቲ ትግራይ ፖስት ካብ ዝገበሩ እዩ ብሓልዮት ቤት ምኽሪ ብሄራዊ ክልላዊ መንግስቲ ትግራይ ዝወፀ ቁፅሪ ኣዋጅ 2018 ዓመተ ምህረት ህላውን ድሕነትን ህዝቢ ትግራይ ንምሓስ ዝወፀ ኣዋጅ ብሄራዊ ክልላዊ መንግስቲ ትግራይ እዩ ዝብል ማለት እዩ እዚ ዝወፀ ሕጊ ቅድሚ ሕጂ ክደ 3-4 አንቀጻት ኣለዎ ፀላእ ህዝቢ ትግራይ ንምጽናት ዓሊሙ ቁልዕ ወራር ኣውጁ ኣብ ትግራይን ህዝባን ከቢድ ዕንወትን ጥፋኣትን እንተፈጸመውን ህዝቢ ትግራይ ብዝፈጸመን ዓለም ዘገረመ ብሄራዊ መኸተ ካብ ሙሉእ ጽንተት ክድሕንን ፀላእ እውን ተገዲዱ ስምዕ ፕሪቶሪያ ክፍርም እንተገበረ ነቲ ስምምዕ ከም መቐጸልቲ ዓላምኡ ገይሩ ቁልዕን ሰላሕታውን ጽንተት እናፈጸመ ድሕሪ ምጽናሕ ብቁልዕ ብምፍራስ ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ኩለ መዳይ ጽንተት እናፈጸመ ዝርከብ ብምዃኑ ፀላእን ሕገ መንግስታዊ ስርዓትን ንስምምዕ ፕሪቶሪያ ኣፍሪሱ ሉዓላውነት ግዝኣታዊ ሓድነት ህዝቢ ትግራይ ብሓይሊ ብምውራር ህዝቢ ትግራይ መረበትን ዓድን ዘይብሉ ክባታትን ግጠፍን ዓሊሙን ተሊሙን ይሰርሕ በምህላው ማለት መረበት ከይህልዎ ገይሩ እዚ ኩለ መዳያዊ በደልን ግፍዕን ዝፍጽም ዘሎ ፀላእ ህዝቢ ትግራይ ክፈናቀል ክስደድ ክብተን ወዘተ ገይሩ ጥሜት ሕማም ክሳቀ ክሃልቕ ንምግባር ዓሊሙ ይሰርሕ በምህላው ይብል ማለት እዩ ህዝብን መንግስቲ ትግራይ ነዘን ጸላሊ ዘሎ ሓደጋ ህላው ዓርሶም ናይ ምክልኻል ተፈጥሮአውን ሕጋውን መሰል ስለዘለዎም መሰሎም ቤት ምኽሪ ብሄራዊ ክልላዊ መንግስቲ ትግራይ ብመሰረት ተመሓይሽ ዝወፀ ሕገ መንግስቲ ብሄራዊ ክልላዊ መንግስቲ ትግራይ አንቀጽ 39 ምስ አንቀጽ 49 እዚ ኣዋጅ ኣውፅኡ ኣሎ ይብል ማለት እዩ ብአንቀጽ 39 ምስ አንቀጽ 49 ተመሓይሹ ብዝወፀ ሕገ መንግስቲ እዩ ዝብል መን መሓይሽዎ ባዕሉ ትብዘይ መረፃ ዝተሾመ ሕገ መንግስቲ ማለት እዩ ባዕሉ ነቲ መንግስቲ ዝነበረ መንግስቲ ገልቢጡ ዝወፀ ሕጊ መንግስቲ ባዕሉ ሓድሽ ሕጊ ኣርቂቑ ኣብኡ ኸ ዝዓንቀጽ ዝወሲኹ አንቀጽ 17 ንመኸተ ምዕንቃፍ ብዝብል ይወፅኡ ዘሎ ማለት እዩ ዝኾነ ሰብ ሉዓላውነት ህልውናን ድሕነትን ህዝቢ ትግራይ ውሑስ ንምግባር ክጋደል ዝግብኦን ከይጋደል ብምሕሳብ ዝሓብአ ወይ ክሕባእ ዝገበረ ወይ ካብ ሰራዊት መሊቑ ናብ ገዝኡ ዝተመለሰ ኣባል ሰራዊት ትግራይ ዝሓብአ ወይ ክሕባእ ዝገበረ እንተኾይኑ ካብ 1 ዓመት ክሳብ 5 ዓመት ክበጽሕ ዝኽእል ጽኑዕ ማእሰርቲ ካብ 10,000 ብር ክሳብ 50,000 ብር መቕጻዕቲ ገንዘብ ይቕጻዕ እዚ ወርቂ ንዘለዎ እዩ ዘዋፅእ እምበር ወርቂ ዘይብሉ ካብ ዝኾነ ይኹን ኣምፂ ኣይበካኒ ማለት እዩ ኣፈጻጽማ እቲ ገበን
ብሸለልትነት ዝተፈጸመ እንተኾይኑ ክሳብ 5000 ብር ዝበጽሕ ቅጽዓት ገንዘብ ይቕጻዕ ዝኾነ ኣመራርሓ ኣባል ኮሚቴ መኸተ ሓላፊ ምምሕዳር ሓላፍነት ምምልማል ተዓላሚ ዘለዎ ዝኾነ ሰብ ኣብ ሰራዊት ትግራይ ተሰሊፉ አንጻር ጸላእት ክምክት ወይ ከገልግል ወይ ክሕግዝ ሕጋዊ ግቡእ ንዘለዎ ትግራዋይ ንኸይኸትት ሓሲቡ ግቡእ ከይፍጽም ዝገበረ ወይ ካብ ስሩዕ ኣሰራርሓ ወጻኢ ዝመደበ ወይ ተመሳሳሊ ናይ ኣድልዎ ስራሕ ዝሰርሐ ወይ ተመሳሳሊ ተግባር ዝፈጸመ እንተኾይኑ ካብ 3 ዓመት ክሳብ 7 ዓመት ዝበጽሕ ጽኑዕ ማእሰርቲ ብር 10,000 ናይ ገንዘብ ቅጽዓት ይህልዎ ማለት እዩ ዝኾነ ሰብ ኣብ ትግራይ ወይ ካብ ትግራይ ወጻኢ ኮይኑ ዝኾነ ሰብ ወይ ህዝቢ ትግራይ ወይ ሰራዊት ትግራይ ከይጋደል ወይ ከይምክት ወይ ኣመኸተ ብዝኾነ መንገዲ ከይሳተፍ ዓሊሙ ብሚድያ ኮነ ካሊእ ሜላ ተጠቂሙ ዘለዓዓለ ወይ ዝመርሐ ወይ ዘፈጽም ወይ ነዝውዕል ገንዘብ ዝሃበ ነዚ ዝውዕል ገንዘብ ዝሃበ ወይ ዝኣከበ ወይ ዘከፋፈለ ወይ ተመሳሳሊ ተግባር ዝፈጸሙ እንተኾይኑ ካብ 5 ዓመት ክሳብ 15 ዓመት ጽኑዕ ማእሰርቲ ይቕጻዕ ኣፈጻጽሙ ከቢድ እንተኾይኑ ድማ ካብ 15 ዓመት ክሳብ 25 ዓመት ብዝበጽሕ ጽኑዕ ማእሰርቲ ይቕጻዕ ማለት እዩ ክሳብ 25 ዓመት እዚ ገበን ብትካል ሚድያ ወይ ካልእ ተመሳሳሊ ትካል እንትፍጸም ብመሰረት ሕጊ ዝህልዎ ቅጽዓት ገንዘብ ከም ዘሎ ኮይኑ ፍቃድ ስርሑ ክሳብ ምስራዝን ሙራስን ዝበጽሕ ቅጽዓት ድማ ይቕጻዕ ማለት እዩ ሶ ብኻሊእ በኋላ ማለት ታይ ማለት እዩ ህዝቢ ትግራይ መኸተ ክገብር እዩ መኸተ ክገብር እንድሕር ኮይኑ ውድብ ሕወሓት ብዘውጻት ሕጊ መኸተ ክገብር መኸተ ዝገብረሉ እዋን ዝኾነ ይኹን ሰብኣዊ መሰሉ ኣብ ትሕቲ እዚ ሕጊ አንቀጽ 39 49 ንኡስ አንቀጽ 49 ዲዩ ወይስ ንኡስ አንቀጽ 17 ማለት እዩ ምስ 49 ተታሒዙ ኣብዚ ብዘሎ መኸተ ምትዕንቃፍ ብዝብል ዝኾነ ይኹን ዘረባ ሓውካ ክወስድዎ ከለዉ ብእግሩ ዋላ ይጉተትዎ ዋት ኤቨር ኢልካ ትዛረብ ማለት እዩ 25 ዓመት ልዕሊኡ ከም ሻዕብያ ማሕዩር የትርፈካ ማለት እዩ እዚ ኢልካ ሕጊ ከተውፅእ ነዚ ኢልካ ሕጊ ድራፍት ኣርቂቕካሲ ከተበቅዕ ከለኻ ኣብ ትግራይ ስእነት ስራሕ ንዘለዎ መንእሰይ ስራሕ ናይ ምውፃእ ሕጊ ከየለን ዶ ኣብ ትግራይ ሚድያታት ብነፃ ንኽዛረቡ ዝወፅእ ሕጊ ከየለን ዶ ወይ ፍሬም ዘለዎ እዚ መብዛሕትኡ ግዜ 25 ዓመት ገለመለ ዓመት ሃገር ንዝኽሓደ ክበሃል ከሎ እንታይ ማለት እዩ ምስጢር ናይ ውሽጢ ዓዲ ኣውፅኡ ሕሊፉ ንዝሃበ ሃገር ክወግእ ንዝተረኸበ ምስ ኣሸባራይ ግብረ ሓይሊ ሽበራ ይሰርሕ ተረኺቡ ንዝተባሃለ ወዘተ ዝወፅእ ሕግታት እዮም ኣብ መኸተ ትግራይ ዝኾነ ይኹን ዓይነት ድምፅን ዝኾነ ብፍላይ ብሚድያ ዘለዓዓለ ብሚድያ እንተተዛሪቡ ማለት እዩ ብሚድያው እንተተዛሪቡ እንተይተረፈ እዚ ሕጊ እዚ ኢናክት ክንገብረሉ ኢና 25 ዓመት ክንኣስሮ ኢና ኢሎም ዌል ሰይድ ኤንድ ዌል ዳን 25 ዓመት ንኽእሰር ኮፍ ኢሉ ዝፅበ መንእሰይ ኣሎ ኢላ ኣይገልፅን እየ ብኻሊእ ባህላ ሃንድስ ዳውን ማይክሮፎን ዘለኩም ካሜራ ዘለኩም ኣብ ትግራይ ዝኾነ ይኹን ነገር ናይ ማሕበራዊ ሚድያ ይኹን ናይ ሶሻል ሚድያ ስራሕቲ ትሰርሑ ዝነበርኩም ብሞያ ጋዜጠኝነት ተቆፂርኩም እናሰራሕኩም ትርከቡ ዝነበርኩም ዝኾነ ይኹን ዓይነት ዘረባ ንኸይትዛረቡ ዓሪፍኩም ኮፍ በሉ እሞ ዝሕግዝ የውፅኢና ስለለና ክትቆፅዑ ኢኹም እዩ ዝብል ትሕጊ ማለት እዩ ብጥረ ትርጉሙ ናብ እዩ ዝትርጎም ካልእ ትርጉም የብሉን ኣነ ሕጂ ተደኒቐን ተገሪመን እየ ዘለኹ ኦፍኮርስ ኢትዮጵያ በተፈጥሮ ነቶም ኣብ ውሽጢ ዘለዉ ነቶም ከኣስርዎም ዝኽኣሉ ክሳብ ሕጂ ሃልዋቶም ዘጥፍእዎም ሰባት ነቶም ብዘይ ፍርዲ ይኹን ብዘይ ፍትሒ ምንም ወፂኦም ነይሮም ዝተኣሰሩ ቅድሚ ሕጂ እውን ነጠፍቲ ማሕበራዊ ሚድያ ዝነበሩ ሰባት ድምፂ ንኸይትኸውን እውን ኢቭን ማለት እዩ ምክንያቱ መኸተ ምዕንቃፍ ብዝብል ሲ እንታይ ኢኻ ዓንቂፍካ እንታይ ኢኻ ዘይዕንቀፍካ ዝብል ዝርዝር ሓበሬታ የለን ክሳብ መቕተልቲ ዝብል እውን ከም ዘለዎ ስታንዳርድ ኣዲስ ስታንዳርድ ማለት ያውፅዎ ኣሎ ክሳብ ሞት ናይ ሞት ፍርዲ እውን ንባዕሉ ማለት እዩ ከም ዘለዎ እዚ ሕጊ ወፅዩ ኣሎ ንስኻትኩም እንታይ ትብሉ ብዚ ሕጊ እዚ ዝምልከት ርእይቶ ክትፅሕፉ እውን ኣይትኽእሉን ክትፈርሑ ኢኹም ኦፍኮርስ የአባይ ወንዝ ተፋሰስ ማዕከል የታላቁ ስምጥ ሸለቆ መገኛና የቀይ ባህር ዳርቻ የተወለደች
እና የተፈጠረች ሀገር ናት ማለት ነው። መልካም ምድርና ተፈጥሮ መሄን ይለግሶናል። ቅድም እንዳልኩ ይሄንን ደግሞ ሁሉም አይነት የታሪክ መዛግብቶችም ያረጋግጣሉ ብለን በድፍረት መናገር እንችላለን። ለዚህ ማለት ኤቪደንስ አለን ማለት ነው። እዛ አብስ ከምዝ ብለናሎ ነገር ደልስ ተፈጥርና እዚ ተፈጥሮ እዚ ያውኢና ተፈጥርና ክንጥቀመሉ አለና እዩ ነዚ ወነንተ ምዃንና ከዓ ምስክራት ኣለውና እዩ ዝብል ተሰብኣይ ማለት እዩ ቀጽለ ቢለን ኣብ ዝቀጽል ትርጉም ክወስደኩም እየ ናብ ሳዋ ሽኮር ካተ ጣይስክን ኢለ ሳዋ ሃወያነ ሞ ቀዳመይት እንደ ክደቅደቅ ኢላህኒ ራስ ከብዛዕባ ሕጂ ረአቢ ገለን ማብላሽ ንባህሪ ባጽዕ ገለ ይብልኹን ንማብላሽ ከይሓስቦ ከይ ብዕንጨት ኸማላይ ትንግፋኒ አቢ እንድሕርና ደልያተ ኮይኑ ንአቢ ኣበይና ክንቀብሮ ኣብ ዓሰም ዳ ባጽዕ ንኻልቢና ክንቦ أغنيلنا تبدعيني أزيغ حبنتي إرتراوي تيغي حراي أزيغ حبنتي إخي كوم إلك سلس تزارب كلنا جرانا سلس ساس خلنا مقابر يعني دكتاتوريا وسرعات كوينا خنزارب كلنا صبوق دمس أخوين كسلس حجز كنا أزيغ حبنتي حابنا بمصرف هيكونت تقول ني عدا خرعتن ني عدا بهلن بمزرابن ني عدا صبوق نجر أقولها بمرأيني هتقول أتخيل انت قلنا قلت سؤال تعرف زلا بخالي تاعت قبل كزلا مالتيو استحفتين السخي سألات وسخل كلا ويكا أبزي لنا انت اخا ختمص اسكي نبلا كالنا قلي لا اتزارب كزلا مالتيو نسخا ادينج فيول تو ذا فاير زبال بخالي بالاس تاعت قبل زلخي توسخ لا اخزلخ مالتي توسخ لا اخزلخ ناو وسخ تقبل زلخ ويكا تغواهري اخزلخ الى نختزارب نختصرف نو صرفي نوري نساو تصرفو سلا تصرفو على العايز يقول لنا ነገር ولا حدا يبل انت لا تصرفو تداليا زولت كتبلو تخليا ግን ቁም ነገር ዘሎ ክልተ ማይክሮፎን ክልተ ካሜራ ማይክ ገለ ሒስኩም ክልተ ሰብ ኮይንኩም ሲ ማለት ሕጂ እንታዩ ከነخبر ከለና እንታይ ያሎ ብዛዕባ ዓድና እንታይ ይብረሃኪ ከምዚ መንእሰያት እንታይ ትብሊ መልእኽተ መሐላለፍ እኳ እንተ ትብል እኮ ይሐይሽ ነገሩ ብዛዕባ መንእሰያ በይኮንኪ هاي تجري كنا زنور الرأي ما تجري خطوته تعاويتهم كعوتنا زبل الرأي نيرو هم كلنا لما نقل أساسكم قبل نيرو نشم اوكي لسه حليفو يتقاروا معدم نيردي يس ريته بنيردي يس إثيوبيا خيدو دي حجي مسبع على المرسك النظر يس يخيد الناس نخيدنا كوالا نديو سيكبا ግን ኤርትራ ሕሊፍና ንህብ ማለት አይደለም ከም ኢኳል ክልተ ሃገር ወረባብቲ ሓቢርና ክንሰርሕ ንኽእልና ኢትዮጵያ ባሕሪ ደልዩ ጽቡቕ ኣህጉራዊ ስምምዕ ጌርካ ግብር ንሕና ደሴት ክንካረይ ኢና ዘድልዮም ዋይናት ጥራሕ ይኽፈሉ ጅቡቲ ምሽተ ካርየና ኣለና ዓለም ከም ዮናስ ገይሩሲ ስለዚ ተካር እንድሕር ሊያ ዝኾነት ዓደሲ ንሕና እንድሕር ክካረዩ ደልዮም ኣህጉራዊ ስምምዕ ጌርና ነካርዮም كتقوم تدليم بسمع غيرنا نتقوم يتقوموا نعنا يتقومنا نبعلهم يتقوموا حبيرنا ننبر زبل امر الله ويكا قال الله مالتيو قصلنا نابت زقصن بصحوف يكون بزربا يكون اب صرغا بموصا يكون نخرر زلو تقالس تبرجن حمدوسي كم يوناس واغا زخفلولو سلطنسي دلاي فتحيو ناي فتحي ميديامش نيوناس كم يجرو ميديو يقربو كيبلنا نيرو تمالي حجنا تاي بوينت سي اتينا دليت فتحي ميديا زبالاسي نمنتاي امصينو نيوناس ابز جومبراك تبلا بلكن زلخن حسوت يخن تورده صباح مس وصن ديبعلو خقالعكن نجوم بلاك بلكالو كاب كندي معات كاب كندي غودا غودي كاتو زغبو زرسنا يحزو كمز غير خرابيلو زدحنو من كطحلو يفتن من انتاي يغبر صبو غيرنا نفطن هنا ما عرف ገንዘብና ዋጽና ሎየር ክንገብር ተደልና ኮን عنا አሞንጎስ ሄርኩም እኮ ኢቭን ናይዝ ቃልስስ በቃ መበላሽውቲ አምሲልኩም ሃሪምኩም እኮ ንቤት ፍርድ ኻት ኾኑ ጥራሕ ነብሱ ሰደድኩም ወሳባት ኮይኩም ሳት ብጣዕሚ ዝገርም ማለት እዩ ኤልሳቤጥ ጭሩም ኢዝ ኤልሳቤጥ ጭሩም ሞኒካ በቲ ዘይስነ ምግባራው ባህሪያታን ግብራን ኣብ ኖርዌይ ፍልጥቲ ኮይናላ ያትብል ዘላ ማለት እዩ ሶ نعاون كمزي عينت كسي أقربات الله زلا بوزي لطيفو ما زلو يعتبر زلا بغازيت أقل مالتيو بخمزي بوست جيراتو الله نسا كمزي خويناسي توم نعدم غازيت أمالتيو لطيفو والو
تزغبرت ነገር ገለ ሲርድ زحاش بوتا يهالو يكونن كتنكفني بالكان دحر حق زكان دحر تنكفكاني ولا بغدغادو تو غداي يكونن قدامنا النفس يتسرع سول انديو حمن كارلو ترخي بخالو سولو كمان كزرغي مخنياتو ديكون صحفات كتصحف يبلكان ناي منتاي انس بفاوندو خوصالو غلن كندي كولل ولكس ناتو تدبال نخعبيو انا زي فولطو نمنتاي دبت جروبتي انت خوينو يفلط اي نبر نتحجز بزيناتو فقعد بزيناتو دلاي غداي يكون دالك نايسب مسلي بزيناتو فقعد امصيخا اماس ميدا طقيخا بزعبو ختزارب انت عينت ودق سبيخا انا ولا انت اتحساسبا تصبا مخانا تردين زحبو قانزا زبزي سل ماس ميدانات كان خطعبي كلتا ملحس تزارب من اسين السخا كلتا ملحس تزارب تزارب بزنرك علم حج نواص قالو حبو قانزا سبزق حجزالو ناي هولاند ابولخم بروخ سبي نابلكاس هوتبل نيركا اتغنزب ابيد كام ساعت وغن نتزدليو سب نتاقداس زخونه سب نخيت سدلو غن حج كلتا ملحس زارب ولا اتغنزب استواص عيبه كان يلكا تملس اسمريوس امبار دا كوريا سي تراسب كونكاس تمهارو يخا اتوم دا كوريا زمهارو زنبرو ترديكم لكم دو نورمال بايدو نافط اخونكم ام دا كوريا زمدوب ممهاران كي ترفه كافتن اي كالي ايرتراوي ممهر زياده دوموز يمزخفولو ديرو ام دا دنبسن بالمن مهار بدفو مخالد ወይ ወንዳ ሀብታም ትሆናለህ ወይ ወንዳ ሐላፍ ትሆናለህ አብት ገዛውቲ ተጋራልቲ የሎንዶ ገሌልካ በቀዜ ለሐሶ ጥራይ ተዛራ አሜሪካ አነ አብና ኮሪያ ተወልዳ ወይ አቤ بجاغانو تخليبه خابه ጎረቤትና ሁሉም ተጋዳልቲ ናብ ኔክስት ብሎኬድ ከሁሉ ተጋዳልቲ በብዛሕቱ ብዙሕ ተጋዳላይ ደሎ ገዛውቲ ሲቪሊየንስ ኖርማል ተጋዳልቲ ዘይሆኑ ነይሮም ዶ የስ ነይሮም እዮም ደቂ ሓለፍቲ ነይሮም ቬሪ ፊው ተዘይኮነ ተራሰብ ዝነብሮ ገዛውቲ ከም ትፈልጥ ኮይንካ ግን ብዛዕባ እንዳ ኮርያ ትዛረብ ነርካ ኣበይ ገዛውቲ ካብ ስመራ ኢለካ ትዛረብ ኣይከኣልካን ወዲ እንዳ ኮርያ ከም ዘይኮንካ ኣብ 1 ሚሊዮን % ሹር ኣብ ፌስቡክ ከይደ ርአዮ 98 ተወሊድካ እምበሪልካ ፅሒፍካ 1998 ሶ ድሕር 1998 ድሕር ተወሊድካ ኣብ 2015 ድሕር ኦሬዲ ስደት ወፂኻ ነርካ ንስኻ ውትድርና ኣይኽድካን ሶ ነቶም ውትድርና ዝኸዱ ከም በዓል መሓሪ ቶም ተቃውሞ ምሻሉ ናይ ብርጌና ሓመሩ ንበዓልኩም ኦም ክትገድልፉ ኣለካ እቲ ቦታ ብዛዕባ ውትድርና ድዩ ብዛዕባ ሰርቪስ ድዩ ግርም ጸጋዛ አብ አቡጊዳ ማለት ደብዳብ ድሮን ሰላም ጸጋዛ አብ ካብ ሸረሪና ጽሕፈልካ ዘለኹ አርሚ 70 ኣብ ዝርከበሉ ቦታ ደብዳብ ድሮን ተፈጺሞሎ ና አርሚ 70 ንምሕጋዝ ተባሂሉ ኮር ክልተ ናይ አርሚ 13 ተወሳኺ ሓይል በመንገዱ ላቆራረጹ እዮም ተማሊ ሸረሪና አትዮም ሎማዓንቲ ደብዳብ ድሮን እዩ ተፈጺሙ ዝበጽሐ ጉድኣት ዛጊድ ብንጹር ኣይተፈለጠን ይዝብል ማለት እዩ ጸጋዛ አብ አቡጊዳ ሰላም ጸጋዛ አብ ካብ ሸረሪና ጽሕፈልካ ዘለኹ ኢሉሲ ሓደ ሰብ ፖስት ገይሩለይ ኢሉ ጸጋዛ አብ አቡጊዳ ፖስት ገይሩሎ ማለት እዩ ስርዓት ብልጽግና እግሩእቱ ከይበለ መሰል ህዝብ ትግራይን መሰል ህዝብ ኤርትራን ደይቀበል ስርዓት እዩ ድሮ ትማሊ ብድሮን ኣብ ልዕሊ ሰራዊት ትግራይን ሰራዊት ኤርትራን መጥቃዕቲ ፈኒሎ እዚ ኣዊጅዎ ዘሎ ኩናት ድማ ከቢድ መዘዝ ስለ ዘለዎ ብወታደራዊ መኸተ ጥራሕ ዘይኮነ ብዲፕሎማሲ ቅስነ ስለ ዘለዎ ኢሳያስን ትማል ንግብጽ ገሽሎ ዋና ነገር ክንፈልጦ ዘለና ሽግርና ከቀረፍ ነታ ዳዕራኣ ዘይብላዕ ፍራኣ ዘይብላዕ ኢትዮጵያ ከም ጥባዴና ክንቀብጻ ክንከላለና ብርሃኑ ጁላ ትማል መጽ ናይ 60 ዓመት ድገማሎ ናይ ካይሮ ቃልሲ ናይ 60ታት ይድገማሎ ምባሉ ወል ጽቡቕ ይደገም ደጊምካ ክትሰዓሪኻ እስኸውን ደጊምካ ክትማረኽ ኢኻ ማለት እዩ نحن أسقاب شجرنا حجون أنت خينو سراويت إيرتران سراويت تجراين أبوتاتنا نبحقوتاتنا نزقفلو ومسوات واجن نخبرينا أتوم حدا بوليتيكا ومرحتجن حجون إثيوبيا خقبصوا بعين مرفق نتأمت كل اللي عليه حجب حصيرو نايت مسجن زلا زروا مالتيو مسازروا برهانو جلا تتحازتيا دحر دغيمسي قبصوا ايو رتي ኢትዮጵያስ ቅበጽዋ ንሕና ዋጋ ያብላን ቀቢጽና ያና ንሕና ውን ኮም ጥወዴና ያና ንቀብጻ ዝብል ዘረባ እዩ ዝዛረብ ዘሎ ማለት እዩ ሶ ሞስት ፕሮባብሊ ኣብዘሎም ናይለም ቀነ ዘሎ ጉዳይ እንታይ እዩ ዘሎ ኢንተንሲፋይድ እናኾነ ዝኸደ ናብ ውግእ ገጹን እሽትለይ ማለት እዩ ትንዕ ዝበለ ግን ተፈራሪሖም ዝገደፍዎ ጉዳይ እዩ ማለት ተፈራሪሖም ወይ ከዓረቅ ተማእኸል ኣትየሞም ብዝተወሰነ መጠን ግን ንግዚኡ እምበር ውግኣት ክልዓሉ ከም ዝኽእሉ ሞር ከተንብዩ ዝኽእሉ ዘረባታት እዮም ብዙሓት ሰባት ዝዘረቡ ዘሎ ብፍላይ ገለገሊኦም ኣብ ብርጌድ ንሓመዱ ኮይኖም ዝጸንሑ ብርጌድ ንሓመዱ ዝመስሉ ኣባላት ብርጌድ ንሓመዱ ግን ዘይኮኑ ተቃለስቲ ነቲ ናይ ብርጌድ ንሓመዱ ናይ ምግማዕ ስራሕቲ ይሰርሑ
ገለገሊኦም ምስ ብልጽግና ኮይኖም ማለት እዩ ካብ ትግራይ ሃዲሞም ዝመጹ ወይ ካብ ትግራይ ዝወጹ ደገፍቲ ብልጽግና ኮይኖም ተቃወምቲ ሕወሓት ኮይኖም ዝሰርሑ ኣካላት ኣለው ገለገሊኦም ደገፍቲ ክልቲኦም ስርዓታት ኮይኖም ግን ደለይቲ ፍትሒ መሲሎም ዝጸንሑ ከም በዓል ተመስገን ማለት እዩ ዳሕራይ መወዳእቶም ንጽምዶ ገለመለ ደጊፍና ኢና ኢሎም ግን ካብ መጀመሪኡ ጀሚሮም ተቃወምቲ ወይ ከዓ ደለይቲ ፍትሒ ኣይነበሩን ውሽጢ ስርዓታት እዮም ገለገሊኦም ዳሕራይ ድሕሪ ዝተወሰነ እዋን ከዓ እንዳተቃልዑ ይመጹ ማለት እዩ እንዳተቃልዑ ከመኦም ዝመጹ ከምቲ ሕጂ ዝዛረበዎ ዘሎ ነገራት ክኾን ከሎ ቀበጻ ቀደም ኣይፈልጣ እንዲ ነይሩ ማለት እዩ ዘይፈልጣ ነይሩ ማለት ኢትዮጵያ ሲ ካሊ ሓዳሽ ዓዲ ድያ ነይራ ኮይና ደለይቲ ፍትሒ ኮይኖም ብርጌድና ሓመዱ ኮይኖም ናብዚ ክመጹ ከሎ ክንቃለሲና ገለሎም ተጋጊኹም ኢለ ኣብ ተሽዑ እዋን ሲ ስኻትኩም ከመይ ጌርኩም ማለተይ زيركم ولا يخون سي بحركم كوس دقيقة ويكعدهم كوس دقيقة كحزائن تحركوا لكم كوينو مسزخون كتسألكم كيدس اللي زخونه كتواجوا له زي تخولون كزرقوا زي تخولون كبار كله نو تخكلي يلوم مصيام قال مشعوان بزبع التمسين كسام مسبع السلط أنا قال زبع أسو مالتيو مسلط أنا تبعيسي قال فو كوري وطيو كسام شعقن تايلو بمزارون يروم بتشعوان زي نقبرو زلنا قالسي تخكلني أيو منسيات حجيخن أتولنا قلقل يوم زبلت صنحو دحراي جن جمع لهم كلهم فحبتني لهم مالتي أبوش تأتيهم أبوش تزاتهم كاب بعلو سرعة قدفي أتيهم هناتهم كاب أتهم دليت فتحينا لهم زقالوس مساعتهم زلور حجلومي وطيهم كيدهم أب كالي عدي مالت أبير تراون أتيهم يوطوا قلقل مساور سعي تماغيرهم يوصل زغون مالتي that's the point مرر زله حقم زارو باندات حقفقا زقبر مخاطب تراي يله خوستي بتاع واقع زخفلي مش جرب إيهو من سيتك هاي صار درون لنا إزبلتو يقول جل صار درون يبلون صار درون يوصل كخيت بالله زبادنا الأكثر من محلاف تطعمهم اليوم تياتر نشوف صار درون تلي كوالا سوي كخون كانت تكوسه صار درون ونحلو كاب متقعتي إكزامتر كونيت خلينا إيران بخلته تغيع صار درون اللوا هو كتحسون ترى حاجة نسخان عخان ديا نسخان مالت كاسي تحقت وصل حاجة نهات كان هايلا ديفيس نيرو حاجة هايلا وصل لي مثلا نجن نسخان كبعلمي كتجرا وزت إذا أمسلكم بتزاربكم ومن قد إنها توصل حاجي بخالي بهلا نتوم كم زيلهم زكاو مزلو سباتسي كي زاربوا ولا يهلونا بزي قدس صويل زي شفلق تسبكم كوميدي رأيه تنات كازربا مالتي حجي ولا كمت كعتي إكزامبل تكون يا إيران قلقلت بالنساقوت قد قطع لها بس غالة تمتن توقع له أبيل له زعها يحجي نسخان أمنت أبيل له كاونتر تايب هالزقبر كياسي نعوسي قبر ملس ذهب كيا كويل سلازي أبز قد دايزين تأخذ زارب زلها بخالي إبهالا كم دي عينة حقي أصدقوا دابل كات أنها غانت من إسي إنترنت كيركب إنترنت قعدت له إيربورت قعدت له إلكا تزارب كيا مالتيو بخالي إبهالا مدحانيت قعصلو زحممه ابو كنبر كخلالو بك حمي وحمم كوينو مالتي ويك موتالو زخونه كاشفلو كله يبلون كما اخل عد زلنا ركب فصيمو مالتي ولا رداتا زخونن ولا ندادي يخون قال سب مريرو اين ابقال سخوص زلو انبر اندابل انت خوينو سلازي يوصلنا اندار انترنت وزت سامثينغ اما اخر كوينو سلازي هو خنا سلازي حنفشنا نحنا قن كله نطفومو عطاصينات فينا اينا نوصيو تنات كازربا مالتي صوت تنات كان كعدس بلك حجي اب شاف حق ستالين يرقالو مالتي حق منግስት ትግራይ ለመምዘርቆ ዘሎ አንቀጽ 17 ግን حق ستالين حق ሚክ ትግራይ حق من خاطبلو ود بيتو كوبيل انا خنصوع مالتي تحقي حق خمزي بحال حق يلن افتر اول حق ندحر كوينو حقاوነት እንባዓሉ تحقسي ተፈጻምነት ዘሎ حق ይኮውን ዘሎ ክተውጽ خلخا كمزي غيرنا خنكلاخلينا 25 ዓመት ንስተቃወመና ሰብ ክንኣስሮ ኢና ይልካ حق ወጽ حوالاውን ክንቆትሎ ኢና እንተልካሲ ታይል ኢንሳ حق ዲዚ እዚ ኮ ብሱር እግዚአብሔር ንባዓሉ ንመንግስተ ሰማያት ከውርሰና ገሃነም እሳት ንኽእትወና ክንድዝ አከል حق ይቀመጠን تردي خاندا خمس زبل حق يلن سجمر نت حق زي بمسرته اب سبعو مسلنا اي يزبل مالتي مسل اي خمس لنا نوصسي استوهو مسل يزبل تحق منغستس ماني مسل هو حقي ناب حزبي ورد ميت يقبرو مهرات يساتفلو زي مهرات يساتفلو نبرتي يساتفلو اتوم حق زفصملهم نت حق زفصمو سبات مجمريا قياداي كون اندحرد اخوينو قدمي قياداينتو ناب سممع ورد تماياي طومل انتزات يوملون تمليسو خا بحق ملكع مسدقه قياداي كوينو ا حق وعيلي قصل
تزي كوينو 10 قلمله سبات تግራይ ንኽትኣስሩን ብሻዕብያ ተላኢኩም ዘውፃኹም ሕጊ ድሕረ ደጊም ሰብ ይሰምዓልና ኢልኩም ክትዛረቡ ትኽእሉ ኢኹም ሞርግን ኢቭን እቲ ንዓደይሉ ዝሰርሕ ዝነበረን እቲ ምናልባት እውን ምስ ሰብኣዊ መሰልን ተተሓዝነትን ዘለዎም ድምፂ ኮይኑ ከምዚ ኸማይ ንኣብነት ክሰርሕ ዝፀንሐን መንእሰይ ቶታሊ ኤጌንስት ዩ ማለት እዚ ኣንጻርኩም ቶታሊ ንኽሰለፍ ምክንያቱ ትሕጊ ባዕሉ እዩ ዘሰልፎ ዘሎ ዘውፃኹም ሕጊ ንኽሰለፍ ኢኹም ትገብሩ ዘለኹም ማለት እዩ እዚ ስራሕ እውን ተንስኻትኩም ፕሮቮክ ጌርኩም ዘምፃኹሞ እንኳዕ ሕጎሰኩም መፅዋዕኹም እሲ እንኳዕ ሰመረልኩም ማለት ዓመት ይዕቆረና ትብሉ ትኽእሉ ንስኻትኩም ኢኹም ብድሕሪ ሕጂ ዓመት ዝዕቆር መንእሰይ ይህሉ ኢለ ይግምትን ከምዚ ኢለ ኣነ ማለት ናይ ሎማ ዓንቲ ሓሳበይ ክገልጽ ዝኽእል ቴሊ ፍራንክሊ ማለት እዩ በዓል ስታሊን ዋሽንግተን ዲሲ ኮይኖም ነፃነት ዝወፀሎም ሕጊ እዮም ዘውፁ ዘለዉ ሕጂ እቲ ሕጊ ንሕና ኸ ኢንፍሉዌንስ ክንገብር ክንፍትና ማለት እዩ ምክንያቱ ኣብ ዓዲ ሕጊ ኮፍ ኢልኩም ንስኻትኩም ኣብ ዓዲ ነፃነት ኮፍ ኢልኩም ኣብዚ ግን ንሰብ ክሳብ ክሳዱ ገመድ ኣትይዎ ምእንታን ከይነብር ሕጊ ክረቅቕ ኣለዎ ኢልኩም ትዛረቡ ዘለኹም ንስኻትኩም ስለ ዝኾንኩም ሶቶም መናእሰይ ብርጌድና ሓመዱ ዝገብርዎ ዘለዉ ስራሕ ሞር ናብ መናእሰይ ተጋሩ ክሰግር ክኽእል ኣለዎ መናእሰይ ተጋሩ እንታይ ክገብሩ ኣለዎ ማለት እዩ ነቶም ከምዚ ኢሎም ሕጊ ኣብ ደገ ኮይኖም ንኽረቅቕ ፃውዒት ዝገብሩ ዘለዉ ኣብቲ ዓዲ ንኸይነብሩ ጥርዓን ክነተኣኻኸብ ኣለና ማለት እዩ ኦፍኮርስ ንምንታይ ምክንያቱ ንሳቶም ኣብ ዓዲ ሕጊ እዮም ዘለዉ ኣብ ዓዲ ሰላም እዮም ዘለዉ ብዝሓሸ ናብራ እዮም ዝነብሩ ዘለዉ ብዝሓሸ ህይወትን ብዝሓሸ ሰላምን ብዝሓሸ ሕግን ሕጋውነትን እናተመርሑ ኣብዚ መንእሰይ ኣብዚ ዘሎ ዝነብር ዘሎ መንእሰይ ግን ሕጊ ከይህሉን ሕጋውነት ከይኽበርን ብተመሳሊ ከዓ እዚ መንእሰይ ሲ ከም ጾር ሸኽሙ ከቢድዎ ቶም ትማልቶም ኤርትራውያን እዚ ገልጹልና ዝነበረ ሓሳብ የብልዕልና ተፈጺሙ ሓቂ ኮይኑ ርኢናዮ ማለት እዩ ሶ እቲ ሕግን ሕጋውነትን ኣልቦነት ነጊሱ ጥራሕ ዘይኮነስ እንድሕር ደኣ ነዚ እውን ተቃዊምካዮ ነዚ እውን ተቃዊምካዮ ማለት ዝኾነ ይኹን ነገር ኣብቲ ዝግበር ዘሎ ነገር ኣካይዳ ትክክል ኣይኮነን እንተይልካ ገባጣይ ኮይንካ ንኽትቅፅል ዝወፅኻዮ ሕጊ ንኸፅድቕ ብደገ ኮይኑ ድማ ማለት እዩ ከምዚ ዓይነት ናይ ሚድያ ሎቢስት ተቆፂሩ እዚ ከምዚ ግብር እናበለ ዝሕልፍ እንድሕር ኮይኑ ንሕና ከዓ ጥርዓን ንጅምር ማለት እዩ change.org ጥርዓን ምእካብ ዝኣብዮ ሰብ የለን ማለት እዩ ንጅምር ዝመረሮ መንእሰይ ከዓ ንዓኻ ጠሪዑ ካብቲ ዓዲ ክትባረር ኣለካ ምክንያቱ ፀጊብካ ኢኻ ዘለኻ ንስኻ ማለት እዩ ብሰላም ክትነብር ኣይከኣልካን ዘለኹም እንታይ ኢኹም ትጠርዑ ዘለኹም ብተመሳሳሊ ነቶም መናእሰይ ክነብሩ የብሎምን ባንዳታት ሓቁፍና ይብል መን እዮም ተም ባንዳታት ኣብ ትግራይ ዘሎ እስራኤል ረይዋ እስራኤል ከተማታት እስራኤል ዝኩሉ ቴክኖሎጂ ሒዛ ብድሮን ተዋዕት እንድያ ብምሳሌ ተዋዕት እንድያ ኩሉ ተኸላኺላት ላይ ትከላኸለ እኳ እንደ ትግራይ ማለት እኳ እንደ ትግራይ ሃገር ዘይኮነት ይፈጥዩዋ እዚ ለጠፊዎም ኢኻ ትበሃልኮ ከምና ኣልና ኮይና ዓቢናኮ ቀሮ ሓጣጢቱ ካብ ኣዲስ ኣበባ ክሰዶም ተለኮ እዚ ለጠፊዎም እዚ ለጠፊዎም እናተባሃለ ኮ ይዛሓ ኩሉ ይዛረብ ነይሩ ኣብ ገገዙ ኮይኑ ሙሉእ ሓላፍነት 100% ሂውስ ሓላፍነት ሂውስ ደቂስ ይሓድር ነይሩ እኮ ትግራይ እዚ ደይፎ እዚ ለጠፊዎም እናተባሃለ ድሓር ተራናይ ግን ኣይፈጡን ግርም ትግርኛ ፕሮቨርብስ ግብረ ራዕዲ ጉጅለ ድሕረት ካብ ኩናት ወፃኢ ካሊእ መመረፂ የለን ኩሉ ህዝቢ ትግራይ ናብ ኩናት ወመኸተ ክብሉ ወእትዮም ወለው ይብል ካብ መኸተን ቃልስን ወፃኢ ዘረጋግፅ ህልውና ህዝቢ ትግራይ የለን ፀኒዕና ንጋደል ዝብል መምርሒ ፖሊስ ዞባ ሰሜን ምዕራብ ሰነ 2018 ዓመተ ምህረት እዩ ኣረጋጊፅዎ ማለት እዩ ስለዚ ናብ ቃልስን እቶ ዝብል ኣውፅዮም ኣለው ይብል ኣሎ ትግርኛ ፕሮቨርብስ ማለት እዩ ፖስት ካብ ዝገበረ እዩ TPF ገለ ዝብሉ ዘለኹም ካነየ ገደልኩም እተው መቸም ኣብ ዓፋር ዘለኹም ተጋሩ ኮይንኩም ንብፀትኩም ትዋጉ ንትግራይ ተጥፉ ተዘጋጅኩም ዘለኹም I hope one day ሓንቲ ድሮን ካብ መስመራ መፅያ ንኩልኩም ብሓንቲ ግዜ ተቃፅለኩም ሓንቲ ግዜ هو ትግራይ ማሒዚ ኣብ ኮምታት ደረጃ ይወፅሕን ዘላ ወይ ካብ ሱዳን ወይ ካብ መስመር ካብ እዚ ትግራይ ዝበሃል ሓበራዊ መፀውዒ እዩ መንነት ግን ኣይኮነን ትግራዋይነት መንነት ከይኮነን ይኮነ መፀውዒ እዩ ታይላይ መንነት ክታይ ይበሃል ኣነ ሰብያ ካውለለ ራይቲ ወራያ እያ ዛናይ ዓዲ ሰለስተ ምፅያት ንዓዲ ሰለስተ ይኮንቲ ሕሰብ ባስትስኻሲ እስኻስ ወዲ ዓድዋ ይኮንካ ወዲ ትግራዋይ ትኾነ ይትኽእል ወዲ ሽረ ይኮንካ ትግራዋይ ትኾነ ይትኽእል ወዲ ራያ ይኮነ ትግራዋይ ትኾነ ይኽእል ምክንያቱ ትማለ ንሕና ተጋሩይና ላብናስ ምስተቃጥቅናስ ትግራዋይነትና እንግሽግሽና እዩ ኦኬ ሓደ ሰብ ሩኡይ ስሙዕ ልኾነ ቃንዛን ንላበለካ የተቃንሰኻ የተወቃዕኻ እንድሕር ኢልኩም ምሳኹም ለካውድ ነገር ይብሉ ቃንዛኻ ምስሊ ይርዳልካ የኾነ ሓበራዊ ሃገር ሓበራዊ ክልል ሓበራዊ ሓዳር ላይ ትገብር
دخا دياقون نموت قرم سلازي سمعيتي سلازي ترداهم لي مننت مالت سمعيت مالتيو سمعيتي نحرد أنت زي تحليو لي سمعيتي بزي بقول عدي أنا مننتي بو أي صوع عن تيلا مسألة أيو سمعيت مننت مالت سمعيت مالتيو زي فل سبي زناقر زلخو يك أزارب زلخو مالتيو نغط إلا نابتنا لهم عن تقول داي أبونا أبا سلامام مالت كابت قراي نخوصو بوزح سبي سعرالو بوزحات سبات يسعرالو طرح تيكونا جن صغتي حضرو مالو دفيتي حضرو مالو بتماساسال مالتيو نمنتايكم اخوينو زبل بعلم تزاريبو مالو بعلمن صغت كم زحضر لومون قدم حجي ولا نسوم بقالو ما يزارو بزحات سبات غني يزاربالو اسكي نسمعيهم تزارباسي دخا فلاسنا موت ليقاونتنا እናተን ከራተቱ መንደለንዩ ማን ይለ እዝዘናይ ብላለ እኮ የለን ዝዝዘን ስለዚህ የለ ከም ልበ ይገብር የዝብል ኣብ 3-4 ስልጣን የዝብል ዘሎ ፓርታይም ኦቨርታይም ዝብል خسرح ትፈልኻ ነገር ግን ኣብ ሓላፍነት ኣብ ስልጣን ተቀሚጥካ ክልተ ሰለስተ ስልጣን ደሪብካ ሓደ ቦታ ተመሳሳላይ ብታሕታይም በዓል ስልጣን ይኻ ብላዕላይም በዓል ስልጣን ይኻ ብላዕላይም በዓል ስልጣን ይኻ ጌርካ ንስኻ ሎሚ أبا سلامة نسخالومي كساب ما يتشحت بالعلوسي من يخ أبا سلامة زعمس وازلو بصاونا عرقاون بصاونا مرها كريستوسني 4 نت من فريق اختار زيهم نحمص ندهلو جيدوفو خيولو تم كالو تسق زولو قعا ساب كل التدموزي ساخت طرفهم جيدوفو انتيلمم ما جيدوفو انتيلكم ما مبارك كل تدموزكم جيدوفو خبها اليوم كلتا دموز كترفهم يا كلتا دموز مالت تاي مالت مقانون كريئكم يا بمرتع عايز مقتايل ددبيتي كالي تعرفوا شفرنا او إساياس كاب حدا بروفيسور نلعلي وسد كاب حدا يونيفرسيتي ممهر نلعلي وسد شفرنا او إساياس زي انا مقاله هاجر زيو زبل وانجل اب كتم عدوا مدب كباخو مناباخو ميبللو مالتيو تازجيو قصفت كيوم صدنا هزو مقدر إخا فردي مالتي تقلال زي كبيت كريستيان يوم متخفليت ناي سرح بوتا دموزو هيا كلتا 250 شح زخفولو اللو ليك باباس يوم كلتا 250 شح تاي نخو قبرو لي تخفيلو من الصومسي فلاسي يوم كو ليك باباس والا يخون مبر فلاسي يوم مالتي ودوم يبولهم قولع يبولهم صدرا يبولهم كلتا 250 شح سي انتا يتقورلو تيلكا ولا حنتي تأمرنيا زخونة حقيقي مالي تأمرنيا زخونة أبتي جن كالي أقل قالب بتأميتي موت ويكانت تتمرت قدي فوي سدد of course كسدد ينبر تايدا بصرون كو أبيتك كرسيان كتمهار كلها ناقل ديتا قوم ململ نابلك أخا تمهار زلك كامبركو أيتركو أيتخولنكو سريحة ميجر كتمهار نابيت كرسيان تمرتي أي كالنو بصرو بتتمرت بمسارته كترن ليتني لك تعير كأخا قدم يلفع نيرو 30 عامت 10 عامت يزمهر نيرو سد عدمان كلهم حرام مالتي فقدو جوجام فقدو بأتا غوندر فقدو دنبيا فقدو زرابا مالتي بيتلهم قلنا خد سب ابو تسديدو انجرو اندالمنه تماهيري مصنيرو مرغيتا خوين زغلغل مالتي اتغراي كالمنا قلب بزح فلط ايكونن كتغلغل كلها نابنت دبر ابا يال حجي حدا قداميو تومكو اكبابي زلو تمهارو ولا ايفن ابتعطان زره خبابي انو بعلب تطقو اي لمون ما يكالن አይተለመደኒ አይጸንሕናንኩም ማለቲ ስለዚ ኣብዚ ዘሎ ተምሃራይ ብዝተወሰነ መጠን ከመሃር እንድሕር ኮይኑ ነዚ ሃይማኖታዊ አገልግሎት ክበቃ እንድሕር ዳ ኮይኑ ናይ ግድን እንታይ ክገብር ኣለዎ ማለት እዩ ዝኾነ ነገር ክህልዎ ኣለዎ 250 ጳጳስ ዝበልዕ እንተ ኮይኑ ሽሕሲ ተተምሃራይ ሙቅርሽ ምንታይ ክረኽቦ ካብቲ ቤተ ክርስቲያን እምበርከ ብስሩ ኣለዎ ዶ ሓቂ ዲ ብስሩ እዚ ደሞዝ ናይቶም ጳጳሳት ኦ ማይ ጋድ እዚ ተኣምሪ ተራእይ ይፈልጥን ማለት እዩ እዚኦም ወድ እዚኦም ድሕረ ደጊ ማለት እዩ ከምዚኦም ኤክስፖዝ እንዳገበርናዮም እንዳቃልዕናዮም ክንቅፅልና እዚ ሽደን ሪአክት ስዋኒው እንድሕር ደኣ ርእይቶኹም ሓሳብኩም ክትገልጹ ለይደሊኹም ማለት እዩ እናገለጽኩም ላይ ክትከዱ እላቦ ትቴሊ ፍራንክሊ ድሕረ ደጊም እቲ ነገር ታይ ዝኾን ዘሎ ስቲፕ ዝኾን ዘሎ ማለት እዩ ግን ብስቲፕነቱ መጠን ብኡ መጠን ይቅጽሎ ማለት እዩ ናተይ قوامي دحردقي مالتي كمزي عينت نود سب كاب ود سبنتو ناب انسسا زغير زخونه يكون عينت نجر بالسمعه قطر مالتيو ايفن نزو غداي زي كطفالو انتلنون كطفالو كسددل تلينون كسددل لسلوسم كو دحردقي مالتيو كمزي عينت حبريتا مور نقربكو يكيد سو فوكس غيره بسمعي زي كونه برديت فوكس غيره تخكلني حبريتا خوينو ترخبيو
ካብ ከምዚ ዓይነት ሓበሬታ ክነመሓላልፍን ዘይክነመሓላልፍን ዝበሃል ነገር ድሕር ከም ዘይብል ማለት እዩ ነገረ መንገደይ ክነገረኩም እየ ዝደሊ ሶ ንስኻትኩም ከዓ ነዚ ቻናል እዚ ሳፖርት ምግባርኩምን ላይክ ምግባርኩምን ኣይትረስዑ ገይርኩም ለይ ከዓ ናይትማል ዘለኹም ብምልኡ ማለት እዩ ብጣዕሚ የቀድንየለይ ክብረት ያበለይ ቻው ደሕና ቀንብታ ጉድ ላይት ደሕና ሕድርታ ሓዋተይ ማለት እዩ